ساچمان ءِ دیوان ءِ سرحال زندگی شرپ۔ شرپدار اسحاق خاموش۔ اسحاق خاموش 1975 ءَ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ پل آباد ءَ ودی بوتگ۔ آئی ءِ عارفیں پت ءِ نام موسیٰ اِنت۔ اسحاق ءَ بنداتی وانگ ءُ زانگ بزاں مڈل چہ وتی ہند پل آباد ءَ، میٹرک چہ تمپ ءَ، انٹر چہ کیچ ءُ بی اے چہ شال ءَ دربرتگ اَنت۔ اسحاق ءِ گوشگ اِنت کہ منی میتگ ءَ منی یک سنگتے رحیم بخش کہ مرچاں ملا رحیم بخش اِنت ءُ مئے میتگ ءِ مسیت ءِ پیش امام اِنت کہ ماں آسی آباد ءَ مفتی شہید اعتشام الحق ءِ مدرسہ ءَ وانگ ءَ۔ آ کہ جمعہانی روچ ءَ اتکگ، گڑا آئی ءَ پہ من ماہتاک سوگات ءِ کوہنیں تاک آورتگ اَنت گوں۔ من بلوچی ءِ وانگ ءُ نویسگ چہ ماہتاک سوگات ءَ بندات کتگ۔ بلے من چہ کسانی ءَ پہ اردو ءِ نونہال ءُ پھول وڑیں کتاباں نبشتہ کتگ۔ اے میگزین ءُ کتاب ماں تمپ ءَ ماسٹر رؤف حسن ءِ کتاب ءِ دکان ءَ اتکگ اَنت۔ ماسٹر رؤف صاحب ہدامرزی ماں ہائی سکول تمپ ءَ مئے ڈرائنگ ءِ استاد بوتگ۔ منی ہیال ءَ 1989 ءِ زمانگ اَت کہ من وتی میتگ ءِ اسکول ءَ وانگ ءَ اتاں۔ بندات ءَ من شاعری نبشتہ نہ کتگ اَت۔ پہ ماہتاک سوگات ءَ کسان کسانیں اقوال زرین ءُ کسانیں نبشتانک رجانک کتگ ءُ دیم داتگ اتاں۔ واجہ مولانا خیر محمد ندوی ءَ چاپ کتگ اَنت ءُ چریشاں دلبڈی رسان بوتگ۔ مئے کش ءُ کر ءِ میتگ ءَ ہمے زمانگ ءَ لبزانکی چاگردے چوناہا ہست بوتگ۔ ما وتی اسکول ءَ پشنبہانی روچ ءَ بزم ادب کتگ۔ اودا دگہ شاعرانی شعر ونتگ اَنت۔ پدا مئے میتگ ءَ ڈاکٹر اللہ بخش، لیاقت کسانوی، بشیر کسانوی ءُ ایدگہ آہانی سنگتاں بامسار ءِ نام ءَ یک کلبے پچ کتگ کہ اودا اسپورٹس ءَ ابید جمعہانی شپ ءَ لبزانکی مراگش اوں ایر کتگ اَنت۔ دگہ ساؤنڈ سسٹم نہ بوتگ، یک ساؤنڈ ٹیپے اَت کہ آئی ءَ مائیکے جنگ بوتگ اَت۔ ہمائی ءِ توار گوشداروکاں سر بوتگ اَت۔ برے برے کسانیں ڈرامہ ہوں ایر کنگ بوتگ اتاں۔ مئے کش ءُ کراں واجہ بشیر بیدار، گل محمد وفا ءُ اقبال راز چوناہا نامدار اتاں۔ منی ہیال ءَ من چارمی طبقہ وانگ ءَ اتاں، گل محمد وفا مئے مڈل اسکول ءِ ماسٹر اَت۔ ہمے چاگرد ءُ پدا شوق ءُ حب ءَ منی میتگ ءَ جوانیں شاعر ہوں ودی بوتنت، چو کہ نذیر ناز، رفیق ہمراز، ازگر مہر، پدا رفیق نواب ءُ اکرم اقرار۔ منی ہیال ءَ اے ہمے 1989 ءِ زمانگ اَت کہ ما شعر نویسگ بندات کت۔ پدا کہ مئے پرشتگیں شعر باز وہداں تاک ءُ ماہتاکاں چو کہ ماہتاک بلوچی کوئٹہ، ماہتاک لبزانک، بہارگاہ ءُ منزل ءُ دگہ کتاباں اصلاح کتگ ءُ چاپ کتنت، مئے حب ءُ شوق گیشتر ودت۔ گڑا ہمائیں کہ نبشتہ کنگ ءَ آں۔ اسحاق ءَ بندات ءَ وتی شعر رفیق ہمراز ءَ پیش داشتگ اَنت۔ پدا کہ تمپ ءِ اسکول ءَ وانگ ءَ شتگ، گڑا اودا چہ واجہ بشیر بیدار ءُ گل محمد وفا ءَ رہشونی ءُ سر ءُ سوجے زرتگ ءُ ہماہانی ساہگ ءَ آئی ءِ شاعری ءَ ردوم زرتگ۔ اسحاق 1995 ءَ کیچ ءَ شتگ۔ اودا بشیر کسانوی ءِ کشن میکنگ ءِ دکان ءَ چہ بشیر ءَ کشن میکنگ ءِ دربرتگ ءُ روچ ءَ ہمودا کارے کتگ۔ یک ءُ دو رندا تربت ریڈیو ءَ کہ شتگ ءُ بلوچی مراگشانی کارمستر حمید شاکر ءَ گوشتگ، بیا ریڈیو ءَ پروگرام بکن۔ بندات ءَ آئی ءَ ورناہانی دیوان ءِ نام ءَ مراگشے کتگ کہ زوت نامدار بوتگ ءُ مھلوک ءَ باز گوش داشتگ۔ چرشی ءَ ابید آئی ءَ برے برے ریڈیو ءِ ساز ءُ زیملی مراگش اوں کتگ اَنت۔ تربت ءَ یک جوانیں لبزانکی چاگردے بوتگ۔ استاد حیات شوکت ءِ بالانہ، ماہتاک آساپ ءِ دپتر، بلوچستان اکیڈمی، میوزیکل کلب، درست انچیں لبزانکی بنجاہ بوتگ اَنت کہ مدام شعر ءُ ادب ءُ زیمر ءِ گپ ءُ مجلس برجاہ بوتگ اَنت۔ اسحاق ہمے دیوان ءُ مجلساں نشتگ ءُ پاد اتکگ ءُ چریشاں توانائی زرتگ۔ بشیر ءِ دکان ءِ کشا حاجی قدیر نامیں مردے ءِ نیوز ایجنسی ءِ کارگسے بوتگ کہ اودا چہ کراچی ءُ کوئٹہ ءَ جتا جتائیں روتاک ءُ ماہتاک اتکگ اَنت۔ بیگاہ کہ آئی ءَ وہد رستگ، گڑا ہمے روتاکانی ہاترا کارے اوں کتگ، رپورٹ ءُ ہالے نبشتہ کتگ اَنت۔ بشیر لہتے وہد ءِ ہاترا دبئی ءَ شتگ، گڑا دکان بند بوتگ۔ دکان ءِ بندی ءَ پد اسحاق روزگار ءِ ہاترا چیزے وہد ءَ کوئٹہ ءَ شتگ۔ کوئٹہ ءِ ریڈیو ءَ اسکرپٹے نبشتہ کتگ۔ بلے اودا آئی ءِ روزگار ءِ جیڑہ انگت جوانیں وڑے ءَ گیشوار نہ بوتہ۔ 3 سال انچو گوں دگہ نوکری ءَ گوستہ۔ کوئٹہ، ایبٹ آباد ءُ کراچی ءَ انچو سرگردان بوتہ۔ پدا کراچی ءَ گوں یک پرائیویٹ ریڈیو ءَ داں 2 سال ءَ اسکرپٹ رائٹر ءُ کمپیئر ءِ جھت ءَ ہمگرنچ بوتہ۔ اودا ہوں لہتیں انچیں جیڑہ ودی بوتہ کہ بلوچی ءِ سیکشن بند بوتہ، بلکیں چو بگوش کہ بند کنائینگ بوتہ۔ اودا آئی ءَ بلوچی ءِ ازمکار، شاعر، گشندہ، راجکاری مردم، سوشل ایکٹیوسٹ، بزاں زند ءِ ہمک تک ءِ مردم برتہ ءُ آہانی انٹرویو ریکارڈ کتگاں۔ کساس چہ 300 ءَ برز انٹرویو ریکارڈ کنائینتگے کہ آہانی توکا استاد صبا دشتیاری، ڈاکٹر ملک توکی، استاد ستار، پیرل شیتگری، اسلم اسد، نور محمد نورل، عبداللہ ثنا، لطیف بلوچ، رفیق اوکے، استاد عزیز بلوچ، ولی بلوچ، شاہ میر سبزل، حفیظ علی بلوچ ءُ دگہ بازیں ہواراں۔ اسحاق ءَ پہ روزگار شوہازا بازیں دمک ءُ در گولتگاں۔ اے بس ءَ سر کپ ءُ آ بس ءَ ایر کپتہ۔ سنگتے ءِ ماربل ءِ کاروبار ءَ گوں ہمائی ءَ ہمگرنچ بوتہ۔ اسحاق خاموش ءَ ریڈیو پاکستان تربت ءَ 1993 تاں 1999 ءَ ورناہانی دیوان ءِ سرحال ءَ مراگش کتہ۔ اے مراگش باز پسند کنگ بوتہ۔ بلوچستان اکیڈمی تربت ءِ کارگشاد ءُ بنجاہی شنگکار ءِ اگدہ ءِ سرا ہوں کار کتگ۔ آئی ءَ ینگ رائٹر سوسائٹی تمپ ہوں جوڑ کتہ۔ آئی ءَ 2004 ءَ کراچی ءَ ماہتاک آتار ءِ نام ءَ تاکے چاپ ءُ شنگ کتہ۔ اے تاک داں 2006 ءَ پہ بلوچی وانوکاں نیادی ءَ سر بوتہ۔ آئی ءَ شنگکار ءِ جھت ءَ چہ کراچی ءَ ماہتاک شپانک ہوں چاپ ءُ شنگ کتگ۔ آ ماہتاک ساہگ ءُ ماہتاک وژنری ءِ ہوں بلوچی بہر ءِ شونکار بوتہ۔ آئی وہد ءَ آرٹس کونسل کراچی ءِ باسک ءُ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ بنجاہی شنگکار ءِ جھت ءَ کار ءَ انت۔ اسحاق خاموش ءِ شعرانی اولی کتاب گمان سال 2002 ءَ آزات جمالدینی اکیڈمی کراچی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتہ۔ شعرانی دومی کتاب واہگ ءِ تن ہوں 2002 ءَ چہ آتار پبلیکیشنز کراچی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتہ۔ شعرانی سیمی کتاب شبین 2010 ءَ ادارہ آتار پبلیکیشنز ءَ چاپ کتہ۔ شبین ءِ دومی ایڈیشن 2010 ءَ چاپ ءُ شنگ بوتہ۔ اسحاق خاموش ءِ شاعری ءِ چارمی کتاب جار 2010 ءَ آتار پبلیکیشن ءَ شنگ کتہ ءُ نیادی آورتہ۔ آئی ءِ شعرانی پنچمی کتاب واب نبشتہ لوٹاں 2017 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ بوتہ۔ 2014 ءَ آئی ءَ بلوچی ادب ءَ گران بھائیں ٹیکی بلوچی، اردو ءُ انگریزی لبز بلدے داتہ۔ لبز بلد ءِ دومی چاپ 2017 ءَ بوتہ۔ 2015 ءَ بلوچی زبان ءُ سیاہگ ءِ نام ءَ نبشتہ کارانی نبشتگیں نکان نز آرتگاں ءُ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگاں۔ اسحاق خاموش ءِ اے جہد ءُ سفر ہمے داب ءَ برجاہ انت۔ مئے واہگ ءُ دعا ہمیش انت کہ مدام برجاہ بہ مانات ءُ آ چہ وتی زانت ءُ جہداں بلوچی لبزانک ءَ گیشتر سوگات ءُ سوبینی بدیات۔ شنگکار، ساچشت ادبی چاگرد، ساچ۔